گلیں چاروک۔ گلیں چاروکاں، انچو کہ شما دیستگ کہ ما اودا پکنک پوائنٹ ءَ ما شتیں، وتی پکنک ما بنائیں تو ما تر و تاب کو، ما چوداں چہ در اتکیں، انو اتکگیں ادا یک شتے ڈیم ءَ روگا ایں۔ او ادا گونڈو کہ چو شما گندگا پشتا چہ گونڈو لیباں تو دور کنگا، جان شودگا، انجوائے کنگا۔ او باز زبردستیں جاگہے، او وشیں لوکیشنے۔ او ای جاگہ بارا برل ما نزانی جاگہ نام چی، شت کجا رو، ای چطوریں۔ ایشی واسطہ ما منی کرا نشتہ عاشق رحیم کہ شما شر زانے و مئے چینل توکا سک باز رندا اتکا و گپے شما گونتا و شعر و شاعری ہم استاں شما چارتگاں۔ ما عاشق رحیم ءَ کہ شما شر سرپد کن ای بارا، ای جاگہ بارا، ای شت بارا۔ عاشق صاحب تو مئے چاروکاں سرپد کن کہ ای جاگہ نام چی و ای شت کجا روگا، سر بوگا و ای جاگہ بارا اشان سرپد کن۔ اے منت وار واحد دوست، اے شت ہمے شتیں ساکران کینال ایں۔ اب چوکی ءِ واسطہ و ساکران ءِ کشارانی واسطہ درآیگا ایں، روگا ایں۔ باقی جاگہ تو گوشگا ئے، اب ڈیم ءِ نزیک ءَ ایں، جاگہ ءِ کش کرشیں گوٹے نیست ایں۔ جاگہ ءِ نام ءَ من نزانیں، بہرحال شت ہمے ساکران کینال ایں، اب چوکی ءِ واسطہ در اتکا روگا ایں۔ اے کساس ڈیم ءَ چہ 8 یا 10 کلومیٹر جہل ءَ اے پول ایں، ما ہمدا اتکگیں۔ اچھا، اے آپ روگا، کجا ڈائریکٹ روگا؟ اب چوکی روگا یا دگہ نیمگے اے شت ڈائریکٹ؟ جی نا، اے شت ڈائریکٹ اب چوکی روگا ایں، تاکہ نگا پیرکسا تک روت ایں۔ لاسٹ پیرکسا تک روت ایں، کمو دیما روت ایں، دو حصہ بی، یکے ساکران اے رودرتکی آبادی نیمگا تاب کن، یکے سیدھا ڈائریکٹ ہمانگو سیدھا پیداک ایں اب چوکی بازار نیمگا تا ہما گیٹرون بغلا چہ درکے پیرکس نیمگا درکے رو۔ اچھا، اے جاگہ نام ءَ تو زانے اگاں من ترا جست بکیں اگاں نا؟ اے جاگہ نا، اے جاگہ کہ من تو اوشتاتگیں، ما اے جاگہ نام جندا نزانی جاگہ گا۔ لیکن ہمے اب ڈیم ءِ کش و کر ایں، مضافات ایں۔ منت وار۔ منت وار۔ انچو کہ شما دیست کہ اے جاگہ خیر نام ما ادا جست بکنے شاید معلوم بی مردم ءَ۔ بلے انچو کہ عاشق صاحب ءَ گوشت کہ اے جاگہ و اے مطلب اے شت کجا روگا ایں، شما سرپد بیتے۔ و خاص کر ما شمارا ہما لوکیشن ءِ پیش دارگ ءِ واسطہ آورت ادا سر کو کہ ما انچو کہ ما گندگا ایں، ما گوشیں شما ہم بچارے گوں انجوائے بکنے۔ و انگا شمارا ما شرتریں جاگہ پیش داریں و انگا بیا رویں کمکے دیمترا۔ منت وار۔ چالو ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا نام ہے آپ کا بھائی جان؟ میرا نام محمد خان ہے۔ آپ کہاں سے آئے ہو؟ میں آیا ہوں، لیاری سے آیا ہوں۔ لیاری کراچی سے؟ جی۔ پہلی دفعہ آئے ہو یہاں پر؟ نہیں، نہیں، ہمارا تو ہر اتوار کا آنا جانا ہوتا ہے یہاں پر۔ ماشاءاللہ، اتنا اچھا لگتا ہے یہاں پر؟ ہاں، ماشاءاللہ، یہ ہمارا جو ہے نا، بس اس سے بہت دل لگتا ہے۔ ماشاءاللہ، بہت اچھی بات ہے۔ کیا نام ہے اس جگہ کا، اس پل کا، اس جگہ کا نام کیا ہے؟ اس کو بولتے ہیں، ڈیم بولتے ہیں۔ میٹھا پانی کا نہر جاتا ہے، یہ ہمدرد سے راستہ آتا ہے اس کا، ہمدرد یونیورسٹی سے۔ پہلے ایک چھوٹا نہر آتا ہے، پھر اس کے بعد یہ آتا ہے، بڑا نہر ہے یہ۔ اچھا۔ بہت خوبصورت پانی ہے ماشاءاللہ، بہت قدرت نے، اللہ پاک نے اتنا نظام دیا ہوا ہے، دیکھو انسانیت کے لیے اتنا خوبصورت چیزیں بنایا ہوا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ لیکن ابھی کچھ لڑکے یہاں پر بول رہے تھے کہ یہ 3 نمبر ہے، اس جگہ کو، اس پول کو 3 نمبر بولتے ہیں۔ ان کو پتہ ہوگا، وہ یہیں کے رہائشی ہوں گے نا، ہمارا تو آنا جانا ہے، لیکن ہم لوگ اس کو ڈیم بولتے ہیں۔ ماشاءاللہ بھائی جان، بہت بہت مہربانی آپ کی۔ کوئی بات نہیں۔ ہاں۔